اسلم! اي نصيبا تون هتي ڇو لاء آئي آهين؟ آئون تنهنجو گهوڙو ڏسڻ آئي آهيان. اي هوڙا ته جام آهن. تو اڳي ڪي نه ڏٺا آهن ڇا؟ ڏٺا آهن پر سڀئي گهوڙا پراڻا آهن. تنهنجو گهوڙو نئون آهي تڏهن ڏسڻ آئي آهيان. ٺيڪ آهي ڏسي وٺ. اي هاڻي ته هوڙو وڻيو نه؟ هائو جام سٺو آهي. اي هاڻي دعا ڪر ته ڪو جهجهو روزگار ٿئي. اي پوء تنهنجي هٿ تي ميندي لائيندس. گهوڙي جو قرض به لاهيون ۽ پنهنجي شادي لاء پئسا به جمع ڪيون. الله ڪندو تون سدائين جهجهو ڪمائيندين. جوار سدائين تنهنجي جوڀن سان ٽڪرائيندو رهندو ۽ الله ڪندو تنهنجو هڙو ڪڏهن به ڪنهن ڪن ۾ ڪين ڦاسندو. الله سائين تنهنجي دعا کي قبول فرمائيندو. اسلم مون کي هڪڙي ڳالهه سڻاء. ڪهڙي؟ گهوڙي ۾ ٽيپ لڳايو اٿئي؟ اي هائو، ڪلام سڻندي؟ ٺهيو، وري ٻئي دفعي. اي هليا، اي هليا ته سهي. جيڪر اچي هاڻ ته ڪيان روح رچن جون. آيل ڍولي ساڻ اچي ته جهيڙيان. جا جر جاٽرئون نه ڏي، ڏيئا نه موئي. سڌون ڪوهه ڪري، سا پنهنجي ڪانڌ جون. پران مان پڄان، بندر مون ڏور ٿيا. نه مون هڙ نه مون هنج ڪي، جو آئون چئي چڙهان. ايئن ڪج پاتڙي، جنهن پر پرين مڙان. ڪارون ٿي ڪريان، تو در اڀي نه اکوا. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.